Tit Melil, signifiant le blanc en langue tamazight, est une petite ville de 10 km² à la périphérie casablancaise et dont la population atteint les 20 250 habitants. Ville connue aussi pour son marché hebdomadaire qui constitue également l'élément majeur responsable de sa création même. En 1984, la route nationale N9 fut déviée de son axe initial afin de limiter l'étalement urbain vers l'ouest. Des opérations de logement furent engendrées dans le temps pour mieux desservir la population en matière de logement et pondérer la densité avec le centre casablancais. Petit à petit, la ville connut de l'ampleur en s'étalant de plus en plus sur les terrains adjacents, tout en offrant à ses habitants de nouveaux équipements et infrastructures, générant de la valeur ajoutée et dotant la ville de plus en plus de verdure. Le marché hebdomadaire constitue l'activité commerciale la plus importante de Tit Melil. Samedi venu, nous nous y rendâmes de bonne heure au petit matin comme la plupart des gens le fassent. En route déjà, quelques signes de dégradation se font remarquer. Et non parlons du trafic se condensant au fur et à mesure que l'on s'approche du marché. Sur les abords, des marchands ambulants, ou plus communément connus sous le nom des frachas, déposent à bas le sol quelques produits usés ou importés par des émigrants à l'étranger. Ici plus qu'ailleurs, les moyens de transport sont divers. Taxis, tricyclomoteurs ou khetafa, qui signifient des taxis clandestins, font l'aller-retour du centre ou douar vers le marché. Nous continuâmes notre route vers l'entrée principale du marché. Et tout comme avant, des marchands ambulants déposent différentes marchandises en montant quelques petites structures éphémères, les protégeant du soleil ou de la pluie. La plupart d'entre eux adhèrent au marché depuis des années, car ici, le commerce est une activité et profession enseignée de père en fils. من 85 1985 كنجيو السوق حنا شادين من الورث من جدودنا من الوالد جدي جدي راه كان في 32 تبارك الله السوق هذا انت تحول هذا راه كان السوق قديم من الاول اللي البلديه كان في البلديه ماشي البلد شحال ديال الوقت دابا باش تحول من تقريبا اخونا عندي التاريخ بالضبط وانما غيكون واحد سنين ولا ولا 7 سنين 7 سنين واش تقريبا الخدمه ما عادش كتبداو الصباح باش تمشي والله الانسان كيجي معاك 5 الصباح الفجر مع الفجر تقريبا الفجر مع الفجر واش كتسالي واحد وقال السوق دابا كيمشي مع عشرات كاين اللي كيمشي مع الجوج كاين اللي كيمشي مع الوحده كاين اللي بقى عاصر هنا حتى 6 العشيه كل واحد حنا بس بحال الفراشه وتقريبا انتم كلكم ساكنين هنا ولا كتجيو من لا حنا مدن اخرين نخلط كل واحد من الدار البيضاء انا من الدار البيضاء هذا من اقليم قاره هذاك من اقليم القراوي من قاره وقول لي الله يحفظك كتفكروا زعما تكون عندكم شي دويره هنا وتسكنوا قريب حدا السوق ولا نتوما جواله زعما ولا شكون يكره شي الا بغى الدوله تعطينا واحد البقعه الا كاين 100 متر 80 متر الواحد 60 متر 50 تفكروا زعما تسكنوا هنا قراب وهذاك الشيء زعما من تقريبا تقدروا تعطيونا واحد طريف ديال الفلوس زعما شحال تقريبا كيكون في السيمانه زعما شحال الارباح ديالكم زعما تقدر تروح لنا ندير الزواج
تصور 200 درهم على حساب هذاك الشيء. كاين السوق اللي ما تسفيهش كاع تصرف 200 فهمت. السوق سبونسر وقول لي غادي نسولك واحد السؤال على حب النظافه وهذا الشيء. النظافه ما كاينش في البلاد النظافه. لا في السوق انا والو القضيه محاكاه النظافه. النظافه كاين شي لجنه كتجي تقلب هذا الشيء كاين شي حاجه. لا والو. S'immergeant dans la foule et se faufilant entre les gens, nous arrivâmes enfin à la place principale. Ici, pas comme dehors, on en retrouve de toutes les couleurs. Tissus, épices, viande, poissons, bétail, volailles, fruits et légumes, et même des restaurants éphémères en plein air. Bref, tout ce dont un citoyen casablancais pourrait en avoir besoin dans le souk et extra le souk. Nous abordâmes au tout début le marché de viande. Avec un abattoir mitoyen, les bouchers peuvent directement s'approvisionner d'une viande fraîchement servie et découpée pour la mettre directement à la vente. Nous avons remarqué éventuellement la présence de quelques petites tables près des bouchers qui approvisionnaient à leur tour des cantines ou des grill-rooms pour des gens voulant faire le plein de protéines au petit déjeuner. Parfois, l'on rencontre même des bouchers du centre casablancais qui viennent s'approvisionner de l'abattoir du marché. Nous rencontrâmes l'un d'eux. انا طنبوشي الجزائر في البداية كتجي هنا كتقدى اللحم ولا شنو؟ قد اللحم وين من يتصور لا هذاك عام كرم السوق الثاني عام 53 السوق الثالث هو هذا عام 75 ماشي فاش كتجي هنا ماشي هو الليل ولا كتجي؟ لا انا ماشي انا ولد سيدي فات عليك ولد سيدي انا ولد سيدي فات كتجي ولد سيدي فات هنا نجيب الطاكسي كتلقاو شي صعوبات في الترونسبور ولا في صعوبات بزاف بحال لازم كتلقاوش فاش تجي وكيكون عامر زحام كيكون عامل بزاف قولي لنا كثير من ناحيه النظافه ديال النظافه والو ما كاينش كاين شي تدخل ديال السلطات كاين شي حاجه والو ما كاين والو كاين حتى نظافه والو الفكره زعما تبغي كتبغي تكون السوق هذا تبغي نكون نقيو تبغيو يبنيو ويبغيو ما يطلقهاش شكون غادي يبنيو هادو ما عندهم قيمه في السوق باغينا الفلوس يديروا Le seul inconvénient régissant sur toute place dans le souk reste l'hygiène malheureusement. Malgré l'argent que se procure l'État hebdomadairement à travers le marché, sans oublier la revendication des vendeurs, les autorités locales négligent l'importance de l'hygiène dans ce lieu hautement fréquenté. Nous nous sommes informés auprès des visiteurs et des vendeurs à propos de cette insalubrité récurrente. Certains la dénoncent, d'autres n'y prêtent pas attention ou l'intègrent au charme du souk tout simplement. واحد 20 عام ولا 20 عام تبارك الله. فاش كتجي الصباح كنمشيو مع الوحدات الجوج فاش كتمشيو كاع فاش كتساليو في العشيه 5 و 6 وانتم ساكنين هنا ولا لا خويا ساكن برشيه كتجيو من برشيد فاش في طاكسي كار عندنا طوموبيل الطوموبيل تبارك الله. قول لي بالنسبه للنظافه وهذا الشيء هنا في السوق مزيان مزيان الله داك الشيء خير مزيان خير من ناحيه الدخل زعما على حساب الدخل خويا داك الشيء ارزاق واحد زعما واحد بينو وبين شحال بينو وبين تقريبا شحال ما تحكمش على داك الشيء لا لا على حساب السوق الصح تكون طالع قول لي داك الشيء اللي كيكون نهار زعما النهار تشوف السوق مزوره فيه القضيه شويه شحال انا جاي الحاج 30
30000 40000 تبارك الله. ملي كتجيبوا السلعه من هنا كتجيبوا كتذبحوا كنتبعوا هنا لوطنا كلشي كيجي شي لجنه هنا طلع لكم كتعاونكم كتجيو كيجيو يقلبوا شحال مره تقريبا كتجيو؟ شو مرة في الشهر 15 يوم. Un seul aile du marché franchi et la fatigue commence déjà à se sentir. Et pour ce, nous décidions de prendre une pause dans l'un des cafés traditionnels du souk, chez le vendeur de beignets, ou chefnage comme il est appelé ici en arabe. Quelques petites planches usées et des clous suffisent pour se fabriquer des bancs et une table et s'y asseoir pour déguster l'un des thés les plus emblématiques de tout le pays. Cependant, le serveur, un homme âgé de 74 ans et dont la curiosité à propos de notre matériel le poussa à venir s'asseoir avec nous. Prit la peine de nous raconter son histoire avec le souk. ما نعرفوا واحد الحاجه من فوقاش نتوما تتجيو لهاد السوق هذا؟ اييه من شحال دابا من شحال من اين عام وانتم تتجيو لهاد السوق؟ انا عندي 56 عام وانا فيه. 56 عام كتجي بصلاح؟ انا 56 عام. لا فين ساكنين اصلا؟ مديونة. ساكن في مديونة؟ كتجي بطاكسي مالو؟ كتجي من المديونه لهنا بطاكسي لا طوبيس. العشيه مع شي شحال عشية الجول شوف هذا. وليدات هاي كاين. وليدات شحال كاين تبارك الله؟ عندي 8. من ناحيه النظافه ديال السوق وداك الشيء مالو؟ مزيانه النظافه؟ اييه مزيانة النظافة. ايه شهرين 3 شهور كيديروا علينا ما يبقاش داكشي ديال عندكم شي لجنه ما يبقاش داكشي ديال الخماج وداكشي والو. يجمعوا هذاك الشيء لا والو. تتفكروا لكن شي براد قديم صافي يدقدق. صافي ما كاينش لا بحال شتي العيدي. تتفكروش الحاج ديال تسكنوا هنا مثلا في كتم الليل بقى لكم قريبه؟ لا نجيو بحالنا ما نشوف نباتو لغد نزيدو بحالنا ما نقول لك انا. شحال كتدخلوا بحال هكا في سيمانه تقريبا؟ انا والسيد شيت لينا 2000 الواحد 25 18 كل نهار وسطو. داك الشيء اللي كاين والشي الاخر في شي صاي. Une fois notre thé fini, un son un peu lointain attirait notre attention. Celui d'un mégaphone annonçant promotions et soldes concernant quelques produits de propreté. Se laissant aller, nous nous retrouvions dans l'aile des fruits et légumes. Ici, des bâches et quelques chandelles suffisent pour se garder de la pluie et se protéger du soleil. Les charrettes poussées demeurent le seul moyen d'introduire sa marchandise ici, car les venelles sont étroites et très boueuses. Faisant le tour du marché, nous nous rendâmes vers l'aile des volailles pour poursuivre notre chemin vers le marché de bétail. Une grande surface fut aménagée afin d'abriter les différents types de bêtes et leurs vendeurs, tout en permettant aux poids lourds d'y entrer. Faute de grands espaces vides, quelques hommes n'ont pas hésité à réunir un petit public pour pratiquer un art très ancien dans la culture marocaine, qui est l'art de la halqa. Juste à côté, le marché de fourrage. Ici, la vente se fait depuis les camions chargés. Les charrettes et tricyclomoteurs restent le moyen de transport le mieux accommodés à l'intérieur. Surtout avec l'approche de l'Eid al-Adha, la fête du mouton, où citadins du centre-ville même se retrouvent dans ce marché pour acheter quoi nourrir son mouton de l'Eid. Arrivés devant l'abattoir, nous fûmes arrêtés par les autorités locales et interdits de filmer à l'intérieur pour soi-disant des raisons de sécurité. Rejetés, nous n'étions capables dans ces conditions que de prendre en image l'horrible décharge adossée à l'abattoir dont l'odeur dépasse de loin les 300 mètres, sans tenir compte de la fosse vidée en plein air. Soudain, une tente attira notre suspicion. Avec quelques prothèses exhibées à l'extérieur, nous comprîmes enfin qu'il s'agissait du dentiste du souk, et dont les patients ne se limitaient pas. Nous nous sommes renseignés auprès de lui en posant le point sur différentes interrogations qui nous rongeaient l'esprit.
فوقاش وانت راه خدام هنا كتجي السوق السوق 12 عام وماش كتجي الصباح كتحط هادشي ديال الصباح انا ما كنجيش انا الصباح كانت الخدامه ديالي ولكن الصباح عاد كتبقى من 10 ماش كيجيو هما كيجيو شهر ماش كتمشيو كاع العشيه ديال العشيه هو هذاك غير كان سليم اللي ما كيبقاوش عند الناس كتمشي كيبقاو الدراري خدام 3 4 5 بارابور للتسكنه ديالك واش انت هنا ولا لا لا نسلم كتجي فاش معكسيه لا عندي عندك طونوبيل والنيفو ديال النظافه ديال هاد السوق هذا كيف كتلقى هذاك الشيء؟ شي كنلقى الناس اللي كيلقاو مقاتل ديال ديال السوق جينيرال لا مزيان مزيان السوق بارابور للتحت لا ما عرفتش تقريبا الصعب سا ديبون حنا فاهمين كنتعاونوا مع الناس الشيء انا كاين اللي كنخدم ليه وكيمشي ولا ما يخلوك لا واخا ما يخلصش الخدمه ديالي انا عندي لي كليون ديالي عندي عياده انا غير كنتعاون مع الناس اللي كيمشيو. Nous prîmes la route ensuite vers un quartier connu de la ville, l'Oursha, signifiant chantier en arabe. Ici, l'insalubrité est même visible à l'extérieur. Rues étroites et mal éclairées, certains habitants n'hésitent pas à mettre leur propre implantation à l'extérieur de la maison afin de purifier un peu l'air circulant dans les rues. Les façades demeurent abîmées, sans couche de peinture et parfois même en absence de mortier, avec des poubelles débordées, oubliées dans la nature même. Un bidonville moderne. Faisant le tour de la Oursha, nous tombâmes sur de jeunes habitants locaux qui nous éclaircirent sur l'histoire de ce lieu par leurs témoignages devant notre caméra. امتى تحولتوا للحياة الرحمة؟ قول في 2004 2003 كنتوا ساكنين قبل؟ حي امني. قول لي ما كنتش تبان لكم ناقص في هاد الحياة الرحمة؟ خاص بزاف، خاص على الاقل شي جردة، خاص شي بلاصة بحال شي تيران صغير، خاص شي مدرسة قريبة، بزاف د الحوايج ناقصين. اصلاحات ما يخلوش بنادم يصلح، تبغى تصلح شي حاجة ولا هادي، عاوتاني ديك الضو بحال نهار الحاد نهار السبت فهمتي داكشي كيتقطع الضو قليل، بحال الفاتورة ديال الماء وداكشي كيكسلو بنادم. كسلوا لي شحال ما عرفتيش شحال كتجي؟ واحد الخطرة حنا جاتنا في الماء 1000 درهم مدة شهر واحد، أشهر. التريشة الثانية جاتنا 14600. الضو تا هو نفس المشكل، مرة ضعيف مرة مجهد. خدامين الدراري ولا خدامين ولا؟ لا الراحة. شنو بان لكم علاش ما خدامينش؟ على حيت ما كايناش خدمة؟ لا ما كاينش هنا والو، ما كاينش امكانيات باش تخدم، ولا اللي يمشي عندو يخدم يقول لك ديبلوم ولا يقول لك سير تسنى ولا بزاف د الحوايج فهمتي. انت كتهبطوا لكازا؟ لا فاش كتمشيو وين؟ طوبيس 120 هو اللي كاين صافي. شنو بان لكم شنو هما اللي كاين في كازا وناقص؟ تقريبا راه بحال السبيت راه بحال معزول، راه خاصو كلشي. ياك جيت تشوف راه خاصو بزاف، خاصة المنطقة ديال الورشة خاصها بزاف بالنسبة للورشة. وكتجيكم شنو هما المرافق زعما بحال كاين داك دابا الميزون دو جون زعما داكشي ديال دار الشباب فوالا بحال هكا، فهمتي هذاك الشيء دار الشباب صغيرة هنايا ولا فهمتيني، شي تيران صغير بحال قاع المغطاة كاينة تما كاينة حتى فوالا فهمتيني، واخا يديروا شي مرفق صغير فهمتيني بحال هاد البلايص هذا بحال اش ما يستغلوش دابا هاد البلايص. داكشي اللي كاينش بزاف ما كاينش تيران، ما كاينش شي قاعه، ما كاينش شي ملحقه ديال دار الشباب تابعه دار الشباب. كاين غير يتلاها البشر مجمعه وكيتجمع غدا راه باغي يدير شي جرائم ويولي مجرم. خاص شي حاجه بين يتلاها الانسان. هذاك الشيء بصح هذا الشيء مزيان البلاد، حنا ولاد البلاد مغاربه وكنموتوا على البلاد عندنا احساس بالبلاد ديال قدام ماشي تشدك النفس على البلاد وعاش المال. عندك شي ورقه انك كتدل على انك ساكن؟ كاينه كونطرا دابا بيني وبينك، دابا انت بغيتي تكتب لي هاد الملك بحال مثلا دابا بغيت تكتب لي هاد الملك، انا بغيت نمشي انا وياك للجامعه باش غتكتب لي هاد الملك، علاش ما يجريزوش ويصوبوا؟ علاش دايرين لنا ما يتباع ما يتشرى ما يتباع ما يتشرى صافي ودير لنا البلاد ديالنا تما ب 50 درهم المتر.
مليون و20 المترو باش تباعت، حاليا دايره مليون و40 مليون و60 المترو، فهمتي ولا؟ وحنا عطانا قفوزه، يعني حنا اللي شدينا ديك البلاصه تولات كانت ب 60 و 40 ما كناش مدينا فيها، وملي طلعات سميتو وشادينا ديك البلاصه عشنا فيها وشادين قطار فسميتو جا حيدنا صحه بالقوه وجا عطانا هنا بزز. حنا مرغمين علينا هادشي باش سكننا حنا ماشي حنا بخوش ولا دبان. هذا هو استفد من ديك البوست ديالنا المركز ديالو في الجامعه. مواطنين احرار وعاش الملك. Le lendemain, nous retournâmes voir le souk où on était. Nous fûmes surpris par la désertification de ce lieu qui était tellement actif et plein de monde seulement un jour avant. Une torpeur et prostration dont la lourdeur ne peut se sentir qu'une fois ici. Seulement quelques camions poubelles font l'aller-retour afin de balayer et ranger ce qui reste des ordures et des déchets sur place. Même le marché de bétail et de viande qui grouillait de monde hier demeure aujourd'hui un lieu sans fonction ni activité. Nous prîmes la route ensuite vers notre deuxième site d'étude, la Nouvelle Héroïne. Se dotant d'un patrimoine paysager très intéressant, cette dernière n'en profite pas assez, surtout avec la présence d'un des plus grands cimetières de la métropole, sans tenir compte de la route nationale adossée à cette nouvelle ville qui permet éventuellement aux camions poubelles d'atteindre la grande décharge de Mediouna. Malgré sa proximité avec l'artère qui dessert un flux de camions poubelles très important, la petite ville reste très mal desservie par ces derniers. N'importe où l'on passe, l'on remarque des déchets déposés à bas le sol, tellement les bennes à ordures sont très débordées. En faisant le tour de la petite ville, nous remarquâmes l'éventuelle absence absolue d'équipements de loisirs. Salles de sport, maisons de jeunes, cafés, restaurants, terrains de foot, tout y manque. Les enfants du quartier sont donc dans l'obligation d'exploiter un terrain vide où traînent encore cloués des objets tranchants de chantier pour qu'ils puissent jouer un match ici. Nous prîmes éventuellement le témoignage de quelques habitants afin de mieux connaître les réels problèmes et anomalies dont souffre ce quartier tant marginalisé. ترونسبور زاد علينا ترونسبور زاد علينا بزاف. الا ساكنين تما قراب المعيشه ما كاينش، ما كاين لا مخبزات لا حتى حاجه، ما كاين حتى شي حاجه. الاساسيات ديال الحياه والو، ما كاين والو عندنا، ما كاين حتى حاجه. واش ديالك ضربنا نوصلوا حاجه مزيان وداك كيسيني بيرمي دافيدي كيسيني بالفلوس، دركا نوصلوا عند الدروج ضيقين، فهمتي؟ كاين اللي كيعطي بيرمي دافيدي يعطيو الفلوس وكيسيني بيرمي دافيدي، الدار خصها تكون مصلوحه، عاد يسيني بيرمي دافيدي باش تطرى ثلاثه. الناس اللي خصهم يستافدوا من هادشي هذا ما كيستافدوش. انا مونز دابا باقي لا ضوء داخل عندي تما، باقي داك السيد ما بقيتش كنشوفو كاع. نهضروا شويه على شنو خاص. كلشي خاص مرافق، من ناحيه المرافق دار الشباب يلاه حلت الزبالات، واش حلت دار الشباب؟ دار الشباب ما كاينش فيها حتى حاجه. داكشي اللي كنبغيو الدراري ولادنا باش يصاوبوا باش يقراو باش يبقوا مدارس ما تخرجش والو. ودابا نسولكم على الامن كاينين الجدرمي كاينين، ولكن مساكن مغلوبين بزاف. كاينين الشبكه هنا بداو فوق 36 واحد 37، دابا 10 الليل كنتخلعوا هنا
انا كابر في الكارين ولينا نخافوا، مازال في الكارين ما كناش نخافوا. هنا جدارميه راه مساكن تقهروا، ماشي نقولوا ما خدامينش خدامين، ولكن تقهروا. كاين الكريساج هنا، كاين بزاف حوايج هنا. شحال من واحد كريسه هنا، شحال من واحد تضرب، شحال من واحد بزاف الناس كريسات هنا. انت كتقرا ولا خدام؟ دابا كنت نقرا من بعد صافي، دابا غير راح من بعد ما قريت كنت درت لافاك، ومن بعد خرجت من لافاك صافي ما كملتش الدراسه ديالي. درت واحد الدبلوم هنايا في اركاليفي هنايا في السونتر اللي هنايا ديال مبادره التنميه الوطنيه. ما جابش الله، دابا غير مره بريكولات مره. وكاين شي بالنسبه للمرافق اللي الاساسيه كاين شي نقص؟ تقريبا ما كاين حتى شي حاجه، ماشي غير نقص. خاطر كتبغي غير فين تلعب شي جرده فين تريح، ما كاينش فين تقضي الاوقات ديالك، كتبقى منعزل الدار. مازال دابا مازال السبتور شويه كتعاونك بارابول باش تلاهي شويه الوقت، وما كتبغي دير غير السبور ما كتلقاش تخرج الجرده، ما كاينش فين تلعب، ما كاينش فين الدور. بالنسبه للامن شنو كاين بالنسبه للامن يعني الجندارمه كيديروا الدور ديالهم. ما بغيتي تخرج بالليل هانيه؟ لا كاين سيرتو دابا مع هذا المشروع اللي جا هنا كيكونوا دائما مناقشات ما بين ولاد الهراويين واصحاب الحي المحمدي، فهمتي؟ كيقولوا لا حنا جاو هادو غير من ورانا بغاو يستعمرونا هادو، فهمتي؟ دونك كتبقى ديما داك الغلبه النزاع. دابا يعني الامن دابا ولا ناقص بزاف، يعني دابا ما تقدرش تخرج دابا مثلا 8 ديال الليل وما تقدرش تطلع دابا غير المشروع اللي تلقى لك شي واحد يبقى جا حتى ولد الهراويين، فهمتي؟ طايفوا معاه. باغي غير فين يخوي سمو، باغي غير فين يتيه الحقره غلات في دمو، باغي يجبد ديك اللاما ويشلط في داتو، عاش حياته يفكر في هموم والدنيا نساتو، بقاتو منو عادات في الليسته الكحله رماتو، خلاتو امن زاد تاكد من القهره واتاتو، معمر قلبو يقلب باغي غير فين يخويه، باغي غير فين يتيه